اي هوا آئون ڇو نه کلان، مون کي پيار مليو، مون کي پيار مليو. اي هوا. ڪنج، ٽيون ڏينهن توکي ڪجهه پئسا رکڻ لاء ڏنا هئم، اهي مون کي ڏي. هي کجاڙو ٿو ڪرين اين پئسن کي. مون وارو دوست آهي نه نبو، ان جي ٿئي پئي شادي، ان جي مدد جي لاء پئسا کپن پيا، اهي پيو گهران. اي هيترن پئسن کي هو کجاڙو ڪندو. نبوء جي شادي ڌام ڌوم سان ڪرڻ ٿو چاهيان. ظاهر آ خرچ ته ٿيندو نه. هي ڏس راڻا ڏس، هي هي ڪٿ جو انصاف آهي. ڪهڙو انصاف؟ ڇا جو انصاف؟ ڪهڙيون ڳالهيون پئي ڪرين؟ مون تنهنجو مطلب ڪونه سمجهيو، چوڻ ڇا ٿي چاهين؟ اي سنگت جي وهانء لاء هي لک ٿو لٽائين. باقي پنڊ جي وير مک مون کي ڪوٺي اچي ويهاري ڇڏيئي. ڳالهه ٻڌ، تنهنجي ۽ منهنجي جيڪا شادي ٿي هئي نه، ڪيڏا مسئلا ها، انهن مسئلن کي ختم ڪرڻ جي لاء، خونريزي کي ختم ڪرڻ جي لاء، جهيڙن جهٽن کي ختم ڪرڻ جي لاء ائين لڪ ۾ شادي ڪئي سي، نه ته ڌام ڌوم سان ڪيان، دنيا ڏسي ها، شادي ته منهنجي به هئي. انهيء ڪري پنهنجي شادي جيڪا ٿي نه، سادگيء سان ٿي. اي راڻا، اي توکي ڪهڙو ڊپ هو، جو لڪي لڪي مک هتي اچي ويهاري ڇڏي. اي سڄو راڻا مزو ئي خراب ڪري ڇڏي شاديء جو. اي ڪهڙو مزو آيو وياهه ۾. لڪڻ وارو راڻو هي ناهي، نه هوندو، ٻڌئي؟ ڳالهيون ٿي ڪري ته راڻو لڪندو. تون ڳالهه کي سمجهين ڇو نٿي؟ وقت اجازت نه ڏني. هاڻي اٿ مون کي پئسا ڏي، مون کي دير پئي ٿئي. وري انهيء موضوع تي پوء ڳالهائينداسين. اي هائو، هي اڀيج تون، آئون توکي پئسا آڻي ٿي ڏيان. وڃ کڻي آ. ڪاڪا پٽيل. ڪي جڙيا ڪي ٿو ڪهين. ٻڌ ڪاڪا پٽيل، تون نبو جي ويهان جا ڏينهن ٻڌي آيو آهين ۽ هاڻي منهنجي ويهان ۾ به دير ڪونه هئي. ماٽي تاهه جو ويهان هين سگهو ٿو ٿئي اي ته خاصي خبر اهي. ڪاڪا پٽيل، مون سان رکيندو شرط؟ ماٽي ڪهڙي شرط؟ ڪاڪا پٽيل، تون لڳاء شرط، ڏس ڀلا اڳ ۾ منهنجي شادي ٿي ٿئي يا هن نبو جو ويهان ٿو ٿئي؟ ماٽي هون شرط ٻيجي ڪو ٿو رکان. ڪاڪا پٽيل، ڪيئن تنهنجو ڪڪڙ ميدان ڇڏي ڀڄي ويو، ڪيئن ٿو ڀانئين؟ ماٽي منا اي خبر ڪو پئي هين ڇيڙو ٿئي گيو. ڪهڙي خبر ڪاڪا پٽيل؟ ماٽي تاء جو ويهان ٿئي ڪٿ ٿو اي منا خبر ڪو ٿي پئي. اي ڪاڪا پٽيل سڄو ڏينهن پيو تون وافي تنا ڪهڙي خبر منا سڄي خبر رڳو هوئي هوئي ڪندو وتين خبر ڪائي ڪو نه ٿئي. هوئي ماٽي هوئي اين ته ڪان ٿو. ڪاڪا پٽيل توکي ڪنهن به ڳالهه جي خبر ڪونهي باقي اجايو ٿو ماڻهن جو مٿو کائين. ماٽي جڙيا ائين ڪونهي، هون سڄي ساري خبر رکان ٿو هوء، هيڪي تاء جي خبر ڪو ٿي پئي هوء. چڱو ڪاڪا پٽيل، تون هل، منهنجي ويهان جي خبر توکي پاڻهي جلدي پئجي ويندي. هوء ماٽي هوء، تنا ڪهڙي خبر منا سڄي خبر هوء. هل هل ڪاڪا ٺيڪ آ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.